اللي عنده la colonne vertébrale rigide ما يقدرش يدير السياحه، خص la colonne vertébrale souple باش تقدر تنحني. ولكن ماذا تفعل الجزائر لاستعادة هذه المكانة في القارة الإفريقية؟ والله الآن العمل، الأبجديات المهنة الدبلوماسية، أنك تمشي للناس، تتكلم معاهم، تشرح لهم الملفات، هذا هو العمل الدبلوماسي. نعم، ولكن معالي الوزير، عندما تمسح ديون 14 دولة إفريقية ولا تحصل على مقابل، هذا يعني أنه في خلل في العمل الدبلوماسي. يعني لا، الوضع أبشع من هذا، أن لما أنت قررت هك، ومانيش عارف حتى هو اللي قررها شخصيا أم قررها شخص آخر، قرروا مسح الديون. تعرف وش صار في الاتحاد الافريقي؟ اللي صار ان الدول الافريقية صاغت لائحة شكر للجزائر. الوفد الجزائري قال لا، ما تطلعوش اللائحة هذه خوفا من رده فعل الجزائريين. هذا اللي صار. يعني ليس هناك استثمار اصلا لهذا الموقف. طبعا، قالوا لهم ما تكلموش عليه. هل هذا يعود إلى أنه، سنتحدث عن ذلك ربما في الأخير، أنه المدرسة الدبلوماسية الجزائرية هي مد... Je te donne 48 heures. Tu prends un stylo et un papier et démissionner avant que je te brûle. Je t'ai attaqué, hein. Spera. Spera. C'est moi le chef de Mali. C'est moi le catastrophe. C'est moi l'indépendance de Mali. C'est ça, mon peuple.